جنهن شعبي ۾ نهاريو بدمعاشي جي باهه پئي ٻري. بيمارين وڪوڙيو آ. ننڍو وڏو پريشان، مرد آ به پريشاني آ، عورت آ به پريشاني آ. بدامني به عروج تي آ، انصاف ڪونهي. وجه ڪهڙي آ؟ نبي پاڪ فرمايو زمانو ايندو ماڻهو قرآن کي ڇڏي ڏيندا. پوء عجيب قسم جون بيماريون ۽ تڪليفون اينديون. بدامني ته ايڏو جو ڪا ته ناانصافي ڪنڌ ورتو آ جو ائين پيو لڳي ڄڻ ته ڪوئي ڌنار ڪونهي. جناب رسول الله صلي الله عليه وسلم جي زماني تي نظر ڪيو. جڏهن امام الانبياء محمد مصطفيٰ مڪو فتح فرمايو، وڏڙا ويٺا هو علماء کان واقعات ٻڌا هوندؤ. ڪجهه مال جمع پيو هو، هڪ مڪي مان عورت ان مال مان چوري ڪئي. ان جي مٿان ڪيس ثابت ٿيو، امام الانبياء حڪم فرمايو ان جو هٿ وڍيو. ان قبيلي وارا سرمائيدار ها، پئسي وارا ها. حضرت زيد ڏي ماڻهو وٺي گڏجي ويا ته سائين کي سفارش ڪر اسان جي غيرت آ، نياڻي آ، لڄ آ. جيڪو سائين معاوضو چوندو اسان ڏيڻ جي لاء تيار، سڃا بکيا ڪونهيون، عزت بچاء. صحابي ان قبيلي وارن سان گڏجي نبي پاڪ ڏي آيو. جڏهن صحابي عرض ڪيو ته نبي عليه السلام جو چهرو تبديل ٿي ويو، نبي سائين ڪاوڙجي پيا. حضور فرمايو زيد تون مان الله جي نبي کي چوين پيو مان خدا جي قانون کي پوئتي ڪري مان تنهنجي سفارش کي وٺان؟ نبي پاڪ فرمايو منهنجي حضور فرمايو لو سرقت فاطمة بنت محمد لقطعت يدها هيء ته هن قبيلي وارن جي ڌيء آ جيڪڏهن ان جڳهه تي محمد جي ڌيء فاطمه هجي ها تڏهن به مان محمد مصطفيٰ هٿ وڍڻ کان ڪونه وڙان. واه منهنجا حبيب تنهنجي انصاف تان قربان. اهو انصاف. سلطان محمود غزنوي ستو پيو آ ننڊ نٿي اچي. اٿي ڪري وزيرن کي اٿايائين. ننڊ مان کي نٿي اچي، لڳي ٿو منهنجي رعيت ۾ ڪو ظلم پيو ٿئي. نڪري پيو، سڄي عملي سميت چڪر لڳائيندي سڄي گلي ڪليئر ڪري ويو، پر ماڻهو ڪو مظلوم نظر. وري بستري تي ستو، پر وري ننڊ نه پئي اچي، وري نڪري پيو. آخر هڪڙي مسجد ۾ روئڻ جو آواز آيو. بادشاهه ويو مسجد ۾ ان کي ٻانهن کان ورتائين، اهو مظلوم تون آن جو تنهنجي مٿان ظلم ٿئي پيو. نهاري ڪري بادشاهه کي چيائين، بادشاهه تون ته چوٽي جو ظالم آن، مان دانهن پنهنجي ان رب کي پيو ڏيان. سلطان محمود غزنوي کي پيو چوي، تون ته چوٽي جو ظالم آن، تنهنجي حڪومت ۾ رعيت جي مٿان ظلم ٿئي پيو، تون ننڊان پيو ڪرين. سلطان محمود غزنوي اهو بادشاهه هو جيڪي رات واندي نه هوندي هئي جو امام الانبياء منهنجي حضور جو ديدار نه ٿيندو هو. هن جملا جو چيو ته اکين مان پاڻي وهيو هٿ وتئي ان جو چي سلطان محمود غزنوي جي مٿان ماني حرام آ جيسين تائين توسان انصاف نه ڪندو. مسئلو ڇا آهي؟ چي تنهنجو ڀاڻيجو آ، ڏاڍ ڪري جبر ڪري منهنجي گهر واري جي مٿان ظلم پيو ڪري، سمجهو ٿا پاڻ سياڻائو. روزانو منهنجي ڏاڍ جي بنياد تي عزت لٽي پيو. جيڪڏهن تو ۾ غيرت آهي ته مون سان انصاف ڪر. پنهنجا نوڪر چاڪر مقرر ڪيائين، اهو ڪهڙو منهنجو ڀاڻيجو آ جيڪو بدمعاشي پيو ڪري. اهو پڪڙي منهنجي حوالي ڪيو. پڪڙجي پيو، ٽيم رات جو آ. نياپو ويو، سلطان محمود غزنوي چيو انصاف ٿيندو نه هن غريب جي گهر ۾ ٿيندو. اتي قيد آ. ڏيئو پيو ٻري. نوڪرن کي چيائين ڏيئو بند ڪيو. ڏيئو بند ٿي ويو. تلوار هلائي سر قلم ڪيائين. چيائين ڏيئو ٻاريو. ڏيئو ٻري ويو. نهاري ڪري سجدي ۾ ڪري پيو. سجدي مان اٿيو، ان گهر واري کي چيائين ماني کڻي آ. چي ماني پوء ڏيندومانء پهريان ٻڌاء ته تون روشني ڇو بند ڪرائي؟ وري روشني ٿي تون سجدو ڪيو، سجدي کان اٿيو آن ماني پيو گهرين مسئلو ڇا آهي؟ چي مان انڌارو ان جي ڪري ڪرايو. مان چيم ظالم ڪهڙي خبر منهنجو ڀاڻيجو آ متان رحم ٿئي رب جي حڪم ۾ تاخير ٿي پوي. سر قلم ڪري مان ڏيئو ٻاريو. ڏيئي جو ٻاريو ڏٺم ته منهنجو ڀاڻيجو ناهي. مان چيو، او منهنجا رب! منهنجي خاندان ۾ اهڙو بدبخت ڪمينو ظالم ناهي. مان رب جو شڪر ادا ڪيو ڪريم رب جو سجدو ڪري ماني ان جي ڪري گهري ٿمان جو ٽيون ڏينهن آ مان ماني نه کاڌي. اهي به ته حاڪم آ نه. هتي ظلم ٿئي ٿو ڪونڌر ڪسجندا پر ان حرام خورن جي مٿي تي ڪا جونء نٿي چري. مرو ته پتو پئي. جيڏا اٺ تيڏا لوڏا جي ڪرسين تي مزا وٺو ٿا ته خدا جي ڪورٽ ۾ به بيهڻو اٿو. بھرحال آخرت جي تياري جي لاء هي پروگرام رکيو ويو آهي ته آخرت جي تياري ڪيئن درست ڪيون اها تڏهن ٿيندي جڏهن توهان سان جو ناتو نسبت قرآن سان جڙندو. منهنجو موضوع ٻيو آهي. الله فرمائي منهنجا حبيب جي منهنجا الله. تلک الرسل فضلنا بعضهم علي بعض الله فرمائي منهنجا نبي جن رسولن جو ذڪر تو محمد کي هن قرآن ۾ ٻڌايو آ فضلنا بعضهم علي بعض هڪڙن نبين جو شان مان الله هڪڙن جي مٿان وڌائي ڇڏيو آ معنيٰ سمورا نبي شان ۾ هڪ ڪرا نه آهن. الله فرمائي منهم من ڪلم الله ورفع بعضهم درجات منهنجا نبي هڪڙو مان رب ڪريم جو اهڙو نبي گذريو آ جنهن سان مان الله پاڻ ڳالهايو آ جيئن موسيٰ ڪليم الله وآتينا عيسي ابن مريم البينات وأيدناه بروح القدس الله ٿو فرمائي منهنجا حبيب جي منهنجا ڪريم رب جي مريم جي پٽ عيسيٰ جي مان الله پاڪ روح سان مدد فرمائي. اهڙا نبي به گذريا آهن پر ورفع بعضهم درجات مان مراد اسان جو نبي محمد مصطفيٰ آهي. صحيح بخاري ۾ روايت بيٺي آهي ساڳي روايت صحيح مسلم ۾ به آهي راوي حضرت ابو هريره نبي سائين فرمايو فضلت علي الانبياء بست حضور فرمايو ته شهن انعامن جي ڪري الله مان محمد جي مقام کي وڌايو آهي. گهڻا؟ شه انعام. گهڻا ابا؟ شه. اوتيت جوامع الڪلم حضور فرمايو پهريون انعام اهو جو الله تبارڪ و تعالي مان محمد ڪريم کي جامع ڪلمات عطا فرمايا. بلند آواز سان. گهڻا انعام؟ امام الانبياء محمد مصطفيٰ احمد مصطفيٰ صلّي الله عليه وسلّم فرمايو، حضور فرمايو، الله تبارڪ و تعالي مان محمد ڪريم جي مٿان ڇا اهڙا انعام عطا فرمايا، اهڙا انعام عطا فرمايا، حضور فرمايو، الله تبارڪ و تعالي مان محمد ڪريم جي مقام ۽ شان کي اڃا وڌايو آ، اهي ڇا انعام ڪهڙا؟ حضور فرمايو، جوامع الڪلم، الله تبارڪ و تعالي مان محمد ڪريم کي جامع ڪلمات عطا فرمايا، معني اهو رب جو قرآن آ، اهو قرآن آ، توريت جو علم الله تبارڪ و تعالي حضور جي قرآن ۾ رکيو آ، زبور جو علم الله حضور جي قرآن ۾ رکيو آ، انجيل جو علم الله حضور جي قرآن ۾ رکيو آ، صحيفن جو علم الله تبارڪ و تعالي حضور جي قرآن ۾ رکيو آ. مان بار بار اهي جملا دهرائيندو آهيان، عزت به قرآن ۾ آ، عظمت به قرآن ۾ آ، برڪت قرآن ۾ آ، رحمت قرآن ۾ آ، وحدت قرآن ۾ آ، شريعت قرآن ۾ آ، صداقت قرآن ۾ آ، عدالت قرآن ۾ آ، سخاوت قرآن ۾ آ، شجاعت قرآن ۾ آ ته برڪت جنت به چو قرآن ۾ آ. برڪت به. سچ ٻڌايو ٻهراڙي ۾ ته زيفي مردي ٿا ڪمايون پر تڏهن به پوري آهي؟ ها ڀا سچ ٻڌايو. تڏهن به پوري ڪائي ناهي آخر وجه ڪهڙي آ؟ وجه هي آهي توهان اسان جي زندگي مان رب جو قرآن نڪري ويو آ، نماز نڪري وئي آ، برڪت رب جي قرآن ۾ آ، برڪت نماز ۾ آ. هڪڙو واقعو ايندو آ، نبي پاڪ جو زمانو آ، هڪڙو نوجوان امام الانبياء منهنجي حضور ڏي آيو، سائين مان عرض کڻي آيو آهيان، ڀاء جي دانهن کڻي آيو آهيان. نبي پاڪ فرمايو، ڪهڙي دانهن کڻي آيو آهين؟ سائين منهنجو وڏو ڀاء آ. ڏينهن رات اوهان وٽ ويهي ڪري رب جو قرآن سکندو آهيان. مان ڀاء جو نوڪر ته ناهيان، مان نوڪر ته ناهيان، مزدوري مان ڪندو آهيان، ڪم ڪار مان ڪندو آهيان، ويهي ڪري کائڻ وارو آهيان، سائين صرف قرآن سکندو آهيان. امام الانبياء محمد مصطفيٰ احمد مصطفيٰ صلّي الله عليه وسلّم مرڪي ڪري فرمايو، ڪم ته تون ڪندو آهين، مزدوري تون ڪندو آهين، تڪليف تون ڪندو آهين، پر الله تبارڪ و تعاليٰ تنهنجي رزق ۾ برڪت وجهندو آهي ان قرآن واري جي صدقي. ان قرآن واري جي صدقي پتو پيو ته برڪت به قرآن ۾ آ. مان بار بار هڪڙو مثال ڏيندو آ، عالم آ، حافظ آ، قاري صاحب آ، الله اڪبر ڪبيرا، 8-9 هزار پگهار کڻڻ وارو نظر ته ڪجان، توهان کي سرمو نظر ايندو، قرآن واري جي چهري تي نظر ايندو، جيڪڏهن ڏاڙهي ۾ تيل لڳل نظر ايندو، قرآن واري جي چهري تي نظر ايندو، اڇو لباس نظر ايندو، پٽڪو نظر ايندو، پڳڙي نظر ايندي، قرآن واري جي جسم تي نظر ايندي، اها برڪت رب جي قرآن جي آ. سائين قاسمي صاحب رحمة الله عليه فرمائيندا اسان جي پاڙي جو رٽائر ايس پي آ پيسا اڌارا مان کان وٺندو آ. اها برڪت برڪت. برڪت قرآن جي آ. اڃا مان اوهان کي سمجهايان، شفاعت به الله تبارڪ و تعالي حضور جي قرآن ۾ رکي آ. امير عمر جو زمانو آ، روم جو بادشاهه حضرت عمر ڏي آيو، سائين مان حضور جو ڪلمو ته ڪونه پڙهيو آ، مان توهان جي قرآن جي تعريف ٻڌي آ. سائين ڪهڙي تعريف ٻڌي آ؟ سائين سال گذري چڪا آهن، مان جي مٿي ۾ سور آ، وڏو علاج ڪرايو آ، درد ڪونه ڇڏيندو پيو آ. امير عمر رضي الله تعالٰي عنه ڪاغذ جو ٽڪڙو گهرائي قرآن جا جملا لکيا. الله اڪبر ڪبيرا. امير عمر فرمايو، ڪپڙي جي ڊبل ٽوپي بنائي ان ڪاغذ جي ٽڪڙي کي ويڙهي ڪري پائڻ تنهنجو ڪم آ. الله تبارڪ و تعالٰي توکي شفا عطا فرمائيندو. وقت گذريو، زمانو گذريو، بادشاهه موٽي آيو. امير عمر کي چوندو پيو آ، اي امير عمر! مان کي پتو ته ناهي، خبر ته ناهي، ڄاڻ ته ناهي، توهان ان ٽڪڙي تي ڇا لکيو آ، پر جڏهن کان مان ٽوپي ۾ ويڙهي اهو ڪاغذ جو ٽڪڙو پاتو آ ته درد دور ٿي ويو آ. درد؟ ٽوپي سمجهو ٿا نه ٽوپي. پوء مان هڪڙو بار بار مثال ڏيندو آهيان، پراڻي دور ۾ شهر آ، گهٽي آ، واهڻ آ، وستي آ، جيڪڏهن ڪو بغير ٽوپي جي ايندو هو ڇا چوندا هئاسين ڇورو ڀيڻسان ڪو لوفر آ، آهي ڪي ناهي؟ ها ڀا چوندا ها نه وڏڙا ڇورو ڪو ڀيڻسان لوفر آ، ڪا تربيت ڪونهيس وڏڙن جي. پر هاڻي جيڪڏهن بااثر ماڻهو آ، ڏاڙهي وارو آ، ديندار آ، ٽپندو نه چي ڇورو ته نڀاڳو پاڙي جو آ، پر ڀيڻسان ملن جو رنگ لڳي ويو اٿس، معنيٰ نه وڻيس ڳالهه. ڳالهه سمجهو ٿا نه؟ ها سائين هاڻي ته وري ٻيو هڪڙو نئون رنگ نڪتو آ، اسان به سيلون تي ويندا آهيون هيڏي هوڏي، هاڻي نئين هڪڙي ڊزائين نڪتي آ، جي نه روسي ٽريڪٽر واهه جي هڪڙي ڀر وڍي. ها ڀاء اڌ مٿو. شل الله تبارڪ و تعالي سمجھ نصيب فرمائي آمين ته چئو. امير عمر رضي الله تعالٰي عنه فرمايو، مان قرآن جا اهي جملا لکيا آهن، کول رب جو قرآن، فرمايائين بسم الله الرحمٰن الرحيم وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين. چئو نه سبحان الله، الله ٿو قرآن ۾ فرمائي، مان پنهنجي ڪلام الله ۾ شفا رکي آ، شرط هجي، شرط اهو آ ته هجي مؤمن، مؤمن جي لاء الله تبارڪ و تعالي قرآن ۾ شفا رکي آ، عزت به قرآن ۾ آ، الله اڪبر ڪبيرا، هي دنيا بڪواس ڪندي پئي آ، سائين مدرسا ختم ٿيندا، قرآن وارا ختم ٿيندا، قرآن ختم ٿيندو، ڀلي ڪو مري يا ڳري يا سڙي، مدرسا به رهندا، عالم به رهندا، قرآن به رهندو ته قرآن وارا به رهندا. انهن جا وڏا ڪوڪي ڪوڪي رڙيون ڪري مري ويا، ابو جهل وارن جا هڏا به ڳري ويا، اڄ به حضور جو دين باقي آ، محمد جو قرآن باقي آ. قرآن به رهندو، دين به رهندو، مدرسا به رهندا، عالم به رهندا، قرآن وارا به رهندا. الله اڪبر ڪبيرا، عزت به الله تبارڪ و تعالي حضور جي قرآن ۾ رکي آ. علماء کان واقعو ٻڌندا آهيو، جڏهن دنيا جي اندر پنهنجا ٻچا قرآن جا عالم ۽ حافظ بنايا، حضور فرمايو، الله تبارڪ و تعالي حافظ جي ابي اما کي سونو تاج پهرائيندو. ٻانها عرض ڪندا، الله! هي نبين جو ٽولو ته ناهي، رسولن جو ٽولو ته ناهي، منهنجو دلبر نبي محمد ٿو فرمائي. الله پاڪ اعلان فرمائيندو، نه نه، هي نبين جو ٽولو ناهي، هي رسولن جو ٽولو ناهي، هي مان رب ڪريم جا اهي ٻانها آهن، جي دنيا جي اندر پنهنجي ٻچن کي قرآن جو عالم ۽ حافظ بنايو. پتو پيو، عزت به الله تبارڪ و تعالي حضور جي قرآن ۾ رکي آ. الله اڪبر ڪبيرا. پنهنجي ٻچن کي قرآن پڙهايو، نظر ته ڪجان، جيئن مان عرض ڪيو آ منڍ ۾ ته قرآن به رهندو، قرآن وارا به رهندا، ڇو ته دين قرآن کي مٽائڻ جي ڪوشش اڄ جي ناهي، ابو جهل جو زمانو آ، نظر ته ڪجان. الله اڪبر ڪبيرا. نبي پاڪ محمد مصطفيٰ ڏي مڪي جا ڪافر ڪامورا وٺي ڪري حضور ڏي آيو، محمد جيڪڏهن تون سچو نبي آ تو محمد جو قرآن به سچو آ، هن مڪي جي پهاڙن جي مٿان قرآن جي تلاوت ڪر، هي پهاڙ پٽجي وڃن، زمين سڌي ٿي پوي، اسان اها زمين آباد ڪيو، مڃينداسين، تون به سچو آ، تنهنجو قرآن به سچو آ. امام الانبياء غمگين ٿي پيا، الله فرمايو، منهنجا حبيب! ڳڻتي نه ڪجانء، مايوس ٿيڻ جي ضرورت ناهي، او منهنجا الله! هي ابو جهل نئين ڳالهه کڻي آيو، عجيب قسم جا معجزا، الله پاڪ فرمايو، منهنجا محمد! هدايت ڏيڻ واري ذات مان الله جي آ. هدايت ڏيڻ واري ذات مان الله جي آ. کول رب جو قرآن، فرمايو، ولو ان قرآنا سيرت به الجبال. مڪي آيت تلاوت ڪندو پيو آ. الله فرمايو، منهنجا حبيب! جيڪي سڌو رستو وٺايان، مان رب جي مرضي آ، جيڪي گمراهه ڪيان، مان رب جي مرضي آ. انهي جي نصيب ۾ تو محمد جو ڪلمو ناهي، هدايت انهن جي نصيب ۾ ناهي. ولو ان قرآن، جيڪڏهن مان الله هن قرآن جي طاقت جي ذريعي، سيرت به الجبال، مڪي جا پهاڙ هيڏي هوڏي ڪري ڇڏيان، او قطعت به الارض، يا قرآن جي ذريعي مان الله زمين جا ٽڪر ٽڪر ڪري ڇڏيان، او ڪلم به الموتيٰ، يا قرآن جي ذريعي مئل زنده ڪري وجهان، تڏهن به اهي ايمان ڪو نه آڻيندا. فرمايو، بل لله الامر جميعا. تڏهن به اهي ايمان ڪو نه آڻيندا، ڇو ته انهن تي ڪنٽرول، وس سمورو مان الله جو آهي. الله پاڪ فرمايو، منهنجا حبيب! مان الله طاقت وارو ته ايڏو آهيان، جيڪڏهن مان الله چاهيان انهن جو دنيا تان نالو نشان مٽائي ڇڏيان. ڇا ان ڳالهه جي ايمان وارن کي پڪ ناهي؟ کول رب جو قرآن، فرمايو، افلم ييئس الذين آمنوا ان لو يشاء الله ان لو يشاء الله لهدي الناس جميعا. الله پاڪ فرمايو، ڇا ايمان وارن کي ان ڳالهه تي پڪ ناهي، جيڪڏهن مان الله تبارڪ و تعاليٰ چاهيان ان جو نقشو مٽائي ڇڏيان، سمورن کي مان الله ايمان وارو بنائي ڇڏيان. عجيب قسم جا معجزا طلب ڪرڻ لڳا. نبين جي تاريخ جو مطالعو ڪيو، جڏهن به نبين قوم کي حق جي دعوت ڏني آ، حق جي تبليغ ڪئي آ، عجيب قسم جا معجزا طلب ڪيا ويا. الله اڪبر ڪبيرا، موسيٰ ڪليم الله جو زمانو آ، فرعون کي حق جي دعوت ڏني آ، حق جي تبليغ ڪئي آ. الله اڪبر ڪبيرا، مان هڪڙي تفسير جو مطالعو ڪيو، ميدان عمل ۾ موسيٰ ڪليم الله هيڏو 3 لک جادوگر ميدان ۾ بيٺا آهن، هيڏو اڪيلو موسيٰ ڪليم الله، هو ته جادوگر آ، هي جادوگر ته ناهي، رب جو سچو نبي آ. عرض ڪيم منهنجا الله، هي هيڏو ٽولو گڏجي آيو آ. الله پاڪ فرمايو منهنجا ڪليم الله، جي منهنجا الله، تنهنجي هٿ ۾ ڇا آهي؟ الله لٽ آ، هاسو آ. رب پاڪ فرمايو منهنجا نبي، سٽڻ تنهنجو ڪم آ، سٽڻ تنهنجو ڪم آ، مان الله آستان نانگ پيو بنايان، ايڏو وڏو نانگ بڻجي ويو. سڀ ان کي کائي ڪر کڻي بيهي رهيو. الله اڪبر ڪبيرا. الله پاڪ فرمايو، منهنجا ڪليم نبي جي منهنجا الله پڪڙيندين ته لٺ بڻائي ڏيندومانء. جادوگر سمجهي ويا، هي جادوگر ناهي، ٺڳ ناهي، رب جو سچو نبي آ. اچي ڪري ڪلمو پڙهيو، توحيد وارا بڻجي ويا. فرعون چوندو پيو آ، خرچ ڪرڻ وارو مان، توهان کي گهرائڻ وارو مان. انه لڪبيرڪم الذي علمڪم السحر. فرعون وڏو، فرعون چوندو پيو آ، موسيٰ توهان جو وڏو جادوگر آ، توهان جو به استاد آ، توهان کي تيار ڪري وٺي آيو آ. عجيب قسم جا معجزا، پر تڏهن به ان ظالم جي حق ۾ نصيب ۾ هدايت ناهي. جادوگر هدايت وارا بڻجي ويا. حضور جو زمانو آ، ابو جهل آيو، عجيب قسم جو معجزو طلب ڪيو آ، محمد جيڪڏهن سچو نبي آ، منهنجي مٺ ۾ ڇا آهي ٻڌاء ته مان مڃڻ جي لاء تيار. حضور فرمايو، ابو جهل تون اها ڳالهه ڪندو پيو آهين، مان محمد مصطفيٰ ٻڌايان تنهنجي مٺ ۾ ڇا آهي، پر جيڪڏهن مٺ واري شيء ٻڌائي ته محمد ڪهڙي هستي آ. نعري تڪبير، شان مصطفيٰ، عظمت مصطفيٰ، شان شان مصطفيٰ، نعري تڪبير، تاجدار ختم نبوت. ابو جهل ڏس نبيء کان ڪيڏا سوال ڪيا ڏئي جواب منهنجي جانيء ڪيڏا ڪمال ڪيا ابو جهل ڏس نبيء کان ڪيڏا سوال ڪيا ڏئي جواب منهنجي جانيء ڪيڏا ڪمال ڪيا ابو جهل ڏس نبيء کان مٺ ۾ ٻڌائي چاهي جي تون پڪو نبي آن. مٺ ۾ ٻڌائي چاهي جي تون پڪو نبي آن. پٿرل چيو مٺيء مان سهڻا سچو نبي آن. بلند آواز سان. ابو جهل جا ارادا، ابو جهل جا ارادا، پٿر پلال ڪيا. ابو جهل ڏس نبيء کان ڪيڏا سوال ڪيا، ڏئي جواب منهنجي جانيء ڪيڏا ڪمال ڪيا. بلند آواز سان هزارين معجزا نبي پاڪ محمد ڪريم جا. الله اڪبر ڪبيرا نظر ته ڪجا حضور جو صحابي آ ابو طلحه رضي الله تعالي عنه معجزن تي ڳالهه کلي آئي ابو طلحه رضي الله تعالي عنه نبي پاڪ ڏي آيو آقا قربان وڃان مان گهوڙو تيار ڪيو آ ڏسڻ جو ته سهڻو آ سي ٿلهو آ تڌو آ متارو آ پر هلڻ جو ٽوٽي آ حضور فرمايو ابو طلحه گهوڙو ٿڪائي آ. ابو طلحه ٿو فرمائي، مان امام الانبياء محمد مصطفيٰ احمد مصطفيٰ صلّي الله عليه وسلّم ڏي گهوڙو ڪاهي آيو. صحابي ٿو فرمائي، امام الانبياء چڙهي ڪري چڪر لڳايو. الله اڪبر ڪبيرا. ابو طلحه ٿو فرمائي، حضور ڪريم فرمايو، ابو طلحه تون چوندو پيو آن گهوڙو هلڻ کان واري آ، تنهنجو گهوڙو ته درياهه بڻجي چڪو آ. صحابي ٿو فرمائي، جڏهن به جهاد ميدان ۾ منهنجو گهوڙو هلندو هو ته ڪو گهوڙو منهنجي گهوڙي جو اڳ. اهو سائينء جو معجزو آ، چئو نه سبحان الله. حضور جو صحابي آ، حضرت فويق رضي الله تعالٰي عنه، نوجوان صحابي آ، اکين ۾ نظر ناهي، نور ختم ٿي چڪو آ، پردا اڇا ٿي چڪا آهن، عرض ڪندو پيو آ، آقا قربان وڃان، سي اکين ۾ نظر ناهي، حضور فرمايو، تون ته نوجوان آ، تنهنجون اکيون ته ٺيڪ هيون، ڇا ٿي چڪو آ؟ آقا مڪي جي ٻيلي مان پيو وڃان، گهوڙي تي منهنجي سواري آ، هيٺ ڪري پيو، نانگ جا آنا پيا، آنا ٽٽي پيا، انهن جو ڪن منهنجي اکين ۾ وڃي لڳي ويو، ان اثر جي ڪري، ان زهر جي ڪري، ان تاثير جي ڪري، اکين مان نور ختم ٿي ويو آ. امام الانبياء محمد مصطفيٰ احمد مصطفيٰ صلّي اللّٰه عليه وسلّم پنهنجو لعاب دهن لڳايو. سيرت جي ڪتابن ۾ ايندو آهي، 80 سال جو صحابي ٿي چڪو آهي، تڏهن به سوئي ۾ جو سڳو وجهندو آهي. اهو به اسان جي سائين جو ها وا معجزو آ، ڪنهن به نبي جو هني تي معجزو موجود ناهي، پر امام الانبياء محمد مصطفيٰ صلي الله عليه وسلم جو معجزو قرآن موجود آ. بهرحال حضور فرمايو، الله تبارڪ و تعالي مان محمد ڪريم جي مٿان ڇهه انعام عطا فرمايا، انهن انعامن جي ڪري الله مان حضور جي مقام کي اڃا وڌايو آ. پهريون انعام ڪهڙو؟ حضور فرمايو، الله تبارڪ و تعالي جامع ڪلمات عطا فرمايا. ٻيو انعام ڪهڙو؟ حضور فرمايو، اڳلا جيڪي رب جا نبي آ، جڏهن جهاد ڪندا، جهاد ڪري آيا، لڙائي ڪري آيا، جنگيون ڪري آيا، مال غنيمت هٿ ايندو، ان کي استعمال ڪرڻ جو حق نه هو. الله پاڪ فرمايو، منهنجا حبيب! تو محمد ڪريم سان ليکو ئي ناهي، جيڪو مال غنيمت تو محمد کي هٿ اچي وڃي، پاڻ به استعمال ڪري سگهندو آ، تنهنجا يار به استعمال ڪري سگهندا آهن. نبي پاڪ فرمايو، اهو به الله تبارڪ و تعاليٰ مان محمد ڪريم جي مٿان انعام فرمايو، ٿورو فرمايو. ٽئين نمبر تي حضور فرمايو، جيڪي اڳلا نبي آ، انهن جون امتون مسجد کان علاوه ٻئي هنڌ نماز پڙهڻ جو اجازت ڪونه هئي، موڪل ڪونه هئي. الله پاڪ فرمايو، منهنجا حبيب! تنهنجي امت کي روء زمين مسجد پيو بڻائي ڏيان. الله اڪبر ڪبيرا! هاري آ ٽيم ٿي وڃ، ڪاروباري آ ٽيم ٿي وڃ، زمين ۾ نماز پڙهي سگهندو آ، ٻني تي نماز پڙهي سگهندو آ. اهو احسان به الله تبارڪ و تعالي حضور جي ڪري فرمايو. الله اڪبر ڪبيرا! نبي جو صحابي آ، آقا قرب.